Pêşî we çoyê xwe li deme we çû şolê min rehetin. Her wekî min loxiyê çêkim min goştê xwe min goşt kelandî mirîş kelandî hozir ji hev kirî. Min loxiyê jî hozir veqetandî ekê bes bişo û ekê çêkim. Nukum merabin ekê çû çêkim. Yê jî bişon yê ovê têkin ser. Şermîne bide çok Bigevşin. Ne onu bigevşin. Xwe vêxin. Zêt min kiriye, ke zêt min têkine. Bismillahirrahmanirrahim. Bismillah. Makan têrê jî têkine. Kenarê jî têkine. Então, eu consigo depois que né? Assim. Vamos esperar assim. Na pequena. Ah, eu vou comer uma coisa, Então, eu vou fazer isso, né? Kızlar sevgili kaldı. Anne, نقص لنا قاولنا كي تشيك من احنا نيجي فرتكني معايا انا بلوزك نيابه انا كوشي خمي تكني نقاك تكني بسم الله الرحمن الرحيم. Kerdin hatta onu kavurun. Kavurun. Mumkin xwe vê goşt berdin ser. Ama xwe goşt berdin ser. Bismillahirrahmanirrahim. Bakalım. Kaldım. حسب نکن که به اوف حز کنم که جی به اوف حز کنم نکن سر دیر بگرم ملو بکله. پوشمی گوشتی خود تخمیم. نکن که ملو خوی ساکن. که کاری تکنی مخوایی نکنی. بره دوی گوش دادی. این ساعتی پیشه. این هم تکنی. هرجی می‌کنی. هرجی بیبره سورون. جامو کمک جیه که تکنی. نکو چیچ که بکله ساکن بس کردی از گوشی بعد نو چیچ که گوشت روزی بکله گوشی تکنه برام رو بکله چیچ که جام سیر نه هم نه کرنا مکتونه ما إيه كتوي سر أو متشاكر سر زيتا وقاوة نكو بونجي هم بعد دينون هم گوشت رو بکنه طعم السيرة يلا تشكو قربن خوش. طعم السيرة نكو دكال سيكال بيكال از كي بندو بكوجم ملوخية جوانا بيها كي بندو بكوجم باسا نكون كده بندو بكوجم بسم الله. نكو شیبو مجیونو بی. دلی که ترای بیرن وارم بخوان. بمین خیر و خوشیلو ساعت و خوش. ممارو تشتنا عجر شیب نعجر.